تمام مومنین سے گزارش ہے کہ آج کی اس مجلس اعضاء کی ویڈیو شاہ جی مووی سینٹر کل آپ یوٹیوب پر مجلس اعضاء سن سکتے ہیں۔ تو آج کی اس عظیم الشان مجلس اعضاء کے آخری مداح شہنشاہ ذکر فضائل مسیر فخر صدار مصور غام واجب الاحترام جناب پیر سید شیوال حیدر نقوی آف گجرانوالا شبیہ ذوالجنا برآمد کروائیں گے اور ماتم داری ہوگی۔ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ السلام صلوات علیہ وعلیٰ بائیہی فی حاضر ساعت وفی کل ساعت ولیم وحافظم وقائدم وناصرم ودلیلم وعناب حتاو تسکنہو ارزکتاو ونوتو متیہو فیہا طویلا یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد و جل فرجاو قائم آل محمد صلوات سارے پڑھو بلند صلی علی محمد و آل محمد نارے تکبیر اللہ اکبر تھوڑا جا زور لو نارے تکبیر اللہ اکبر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری اندالی ماں میں حد بلند کر کے حیدری حسینیت یزیدیت پاک سیداد دشمن تلانت کنفز ملون تلانت حرمل ملون تلانت ابن ملجم ملون تلانت بر محمد و آل محمد بلند صلوات تلاوت فرماو اللہم صلی اللہ علیہ محمد مولا فرمیندن اس بندے دے رزق اچ کدی کمی نہیں آتی جڑا ساڑی ذات کھلے دلنا درود پڑ دے بلند صلوات بندے کافی ہو درود دی آواز بلکل تھوڑی ہے صلوات ایسی پڑھو چودہ راضی ہو جاؤں اللہ میسم کو انتظار تھا سولی کا اس قدر بلا فضل میں دو سترہ تو نوکری دغاز کر دیتا ہے میسم کو انتظار تھا سولی کا اس قدر پودے کو پالتا رہا اولاد کی طرح سلوات ایسی پڑھو بادشاہ رزاد حرم یاد آ جاوے ملک سلوات ماشاءاللہ قوت اللہ باللہ الالی العظیم بسم اللہ الرحمن الحمدللہ رب العالمین والعاقبت للمتقین والجنۃ للمومنین صلوات و سلام علی سید الانبیاء والمرسلین سونے نبی دیدات سونی صلوات وسیہی وزیرہی وخلیفتہی ووارس علمہی علم الولین والآخرین برعظمت مرتضی پڑھو صلوات صلی اللہ علیہ شمس و مرت و این ضربت و علی فی یوم الخندق
افضل ہوں من عبادت سگلائن جرت نال حیدری السلام تو السلام علی سیدت وجلیلۃ المقدسۃ طاہرۃ المطہرۃ عالمۃ العاملۃ صدیقۃ الکبریٰ مخدومۃ المحرومہ پیو دے دربار چوں خالی ولائی جڑا محمد دی زخمی دھی نو نہیں روندا بے شک شبیر دیاں تیرہ ضرباں تے ہی نہ کرے المدفون سران جدہ دفن ہوئی ڈھلی ہوئی رات آئی جنازے چ بندہ 50,000 ہی ہوئے تو سارے نہیں روندے بولو سارے روندے اتنی ہے نکل دی ہے اتنا بندہ روندا ہے جتنا مرن والے نال پیار ہو پتراں دے سراں تے ہاتھ رکھ کے پیا دیے من میرے پتراں دی قسم اے میں سچے پیو دی سچی دھی واہ پھر درداں لے لوگو مسائل دے عاشق غل مغلوب تدہران جدہ لٹی گئی چٹا دی سیدت النسائل عالمین ہاتھ پا کے شمار دے خنجر دے وچ بزرگاں دا بڑی پرانا بندے بھائی سپتین ہاتھ پا کے شمر دے خنجر دے وچ کیتی منت حسین دیدیے بیبیا دیے کیوں پیاسا کون ہے او دس مینو میرے پیو دی کے غلطی جنہاں دی جے ہائے نے نکلی میں بات سمجھا کے کراں تاکہ ہر بندے دی جگر وچ ہائے دی آواز آوے تھوڑے دن پہلے چکوال شہر وچ میں یوں وین پڑیا میں کہ ہاتھ پا کے شمر دے خنجر دے وچ مجلس چوں ایک بزرگ اٹھے انہاں کہ سیدہ دا ارمان اسے گل دے ظالم دا خنجر وزن نہیں آئی معصوما دے ہاتھ چھوٹے ہائے نہیں آندی بی بی دے درداں تے ہاتھ پا کے شمار دے خنجر دے وچ کیتی منت شبیر دیدیے رو کے آدیے کیوں پیاسا کون ہے او دس مینو میرے پیو دی کے غلطی اگلی جڑی گل بی بی کیتی ہے نا زندگی بھر رون واسطے کافی ہے رو کے پیا دیے جیندا کلمہ پڑھ دے اوندی دھی دا پتر ہے کار شرام تو شمار شکیے گل اگلی اوکھیے بی بی آ دیے آپ مر ویسی میرے بابے نو کھا موت اکبر دی بی بی آدھی تو نہ مار آپ مر ویسی میرے بابے نو کھا موت اکبر دی چلو میں گھور بند پڑھ دینا حضور اک ذاکر پڑھ دے ہوندی ہے نا ہے دستور جو مشکل وچ آن دے خون دے رشتے بولو یادے جند جیند ہون بھائیو مشکل وچ آ کر دے ہیں نا امداد اگلے وین تے ہائیویں کرے جنے جوان دی لاش تے انیاں بہنا کرے نیاں اسی کیوں رون گیا دردیا کھا گیا ہے پایا ہاتھ مظلوم دیاں زلفاں تے جدا شمارن نال جفا دے سیدہ دے تیدی جرت نہیں
او کنڈ مہدی تے ہون دے ہاتھ ابا سیدہ دے بسم اللہ تیری جرت نہیں مالک بڑا پرسا قبول فرماوے مجلس اللہ کوئی بیمار ہے تو شفا عطا فرما آواز پہنچ رہی ہے نا تھوڑے تک آمین ہر بندہ کے مجلس حسین اللہ کوئی بے اولاد ہے تو حیاتی اللہ وارث عطا فرما بانیان مجلس دے اللہ عزت رزق بخت اچ مزید عطا فرما آمین ہر بندہ واجب سمجھ کیا کہ اللہ جتنے آئین کسے مومن دی اکھ اتنی دیر تک بند نہ ہوئے جب تک وہ 14 دا زوار نہ بن جائے ملک پاکستان دی اللہ خیر فرماوے سید غزنفر علی شاہ صاحب دنیا سرگن مالک انہوں دے درجات بلند فرماوے ظہیر شاہ صاحب دے پتران دی زندگی دراز ہوئے زوار شاہ صاحب دی زندگی دراز ہوئے سید محسن علی شاہ صاحب مالک انہوں دے رزق وچ اضافہ فرماوے علی عباس تنویر محسن علی رضا جتنے بھائی اس کاروان دا حصہ مجلس سے جس جس جو جو ڈیوٹی کیتی ہے مالک سارے دی نوکری ڈیوٹی اپنی بارگاہ وچ قبول فرماوے پالنے والا جتنے آئیں سن اتنی دیر تک موت نہ دیوی جب تک بہن بیرا دی نگری نہ ویکھ نہ بہن لکھاں تے کروڑاں دعاواں دی اکو دعا اللہ سنے حقیقی وارث امام زمن دے ظہور تاجی عطا فرما صلوات کیسی پڑھو تمام دعاواں قبول ہو جاؤں گے بندے کافی ہو صلوات ایسی پڑھو روحانیت ود جاوے مجلس دی مل کے صلوات اجازت ہے جی سارے اندھی گفتگو دا گاز کوئی زیادہ زحمت نہیں میں جناب نزینی فقط ایک دو جملہ عزت حسین دا جناب دی بارگاہ ہر اس بندے دی جتی نو بھی سلام ہے جہندے ضمیر دے مالک دا نا حسین ہے تھوڑا جے ماحول مجلس دا سر نہیں ہلاونے زبان نال تے حسین کل بھی ایک آ حسین اج بھی ایک ہے حسین ہمیشہ ایک راہ رستے کل بھی دو ہن رستے آج بھی دو ہیں ایک حسینیت درستہ بولو ایک یزیدیت درستہ زمانے نے یزید رو منوامن واسطے رستہ بھی یزیدیت اللہ چنیا کیڑا دہشت گردی درستہ بم بلاس درستہ قتل و غارت درستہ ان ماتمی دی زبان حرکت چاوے ایسا حسین نو منوامن واسطے رستہ بھی حسینیت اللہ چنیا کیڑا ماتم حسین دا رستہ جلوس حسین دا رستہ مجلس حسین دا رستہ بالکل داد واسطے نہیں دو چار میں تھوڑے ضمیر نال گلاں کرنا چاہندا میں دیکھ سا کتنے حد ہیں جڑے محبت حسین چھٹ سن تے منو دی زیارت کر سا منبر پاک دے توسل دے نال حلالیاں چ طالب علم دی حیثیت چ آخ رہیاں بے تو قتل و غارت نہ کر دہشت گردی نہ کر بم بلاسٹ نہ کر اساں چار دیواری اچ کرائی حسین دی مجلس تو چوک اچ کرا یزید دا جلسہ تو یزید دی ماں دا کردار پڑھ میں شبیر دی ماں دا کردار ہاتھ بلند ہو گئے کسی دا محتاج نہ ہوئے بھئی سارے حیدری سب بولو گے حیدری تو یزید دی بسم اللہ حیدری یا علی ابن ابی طالب اے بچیاں نعرہ مارے ہیں پیچھے 10-12 بندے ایسے میں دیکھ رہے ہیں جنہاں جی بھی جواب نہیں دیتا چھتے مولا فرمیندن کسے بھی محفل و مجلس اج میرے داد علی دا نام چاہو تو گج کے چاہو بسم اللہ سارے بھائی حیدر ہی مولا فرمیندن کدرے بھی نام چاہو تو گھٹا کے نہ چاہو ودھا کے چاہو سونا کر کے چاہو سائل پوچھے مولا اگر توڑے داد علی دا نام اتنا سونا کر کے چاہوی اس دی کوئی وجہ کائنات دیاں خوشیاں چہرہ ایمان تے مولا فرمایا اللہ دی پوری کائنات اج واحد اک نام علی ہے جس نو کسے محفل و مجلس چاون تو بعد بندے نو شرمندگی محسوس نہیں ہاتھ مولا دی ذری نہ لگن بھائی سارے بولو ہاتھ اچا کر کے ہے دری واحد اک نام علی ایسا نام ہے
جی بسم اللہ. توجہ ہے صاحبان. حسین کل بھی ایک کہا, حسین اج بھی ایک کہ حسین ہمیشہ ایک راسی. یزید کل بھی ڈھیر ہن, یزید اج بھی ڈھیر ہن, اور یزید ہمیشہ ڈھیر راس. توجہ ہے. انگریز آدھے میں سے سوچ اچ پہ گیا بھی دنیا تے حسین ایک کیوں آئے تے یزید ڈھیر کیوں آئے. نتیجہ اتنا بڑا, جتھے جملہ یاد آوے میرے حق کی دعا ضرور کر دے. آدھے میں پوری کائنات دی ریسرچ کیتی بھی یزید ڈھیر کیوں ہیں تے حسین ہے کیوں ہیں. آدھے میں اس نتیجے تے پہنچیا, میں پتا چلے اب یزید دی ماں جیاں فہاشا عورتہ کئی آئیے نا, کئی آن دیا پہین, کئی آن دیا راشن. حسین تو پہلے نہ کوئی زہرہ آئی ہے نہ کوئی ورلہ. تجا کر کے بھائی گدیری نارا حیدری حسین بھی ہے کہ بسم اللہ. حسین بھی ہے کہ سیدہ بھی ہے کہ اور غازی نے رکھے. حسین بادشاہ نو کسے ذاکر بلند نہیں کیتا, حسین نو کسے مولوی بلند نہیں کیتا, حسین نو کسے بانی بلند نہیں کیتا, حسین نو کسے ماتمی بلند نہیں کیتا. مولا دی قسم ہے حسین تاں بلند ہے, حسین محمد دے ہتھاں تے بلند. میرے استادا میں گل دسی قبلہ ملک غلام جعفر تیار صاحب نے میں گل دسی, یاد ہے میں کچھ سال پہلے لندن دے اندر چلا گیا مجلس پڑھن واسطے. تو میں مجلس پڑھدا پیا ہوں یا میری نظر پئی مجلس دے پیچھے کوئی سکھ آ کے مجلس وچ بیٹھ, مجلس جدو مکمل ہوئی تو مہبانیاں نو آکھیا جڑے سکھ مجلس سے چاہیا انہوں نے ذرا میری ملاقات تے کروا دیو. وہ دن میں انہوں نے ملیا, ضمیر بولے بھئی داد ہیٹھا رہ گئی ہے ضمیر بولے بھئی. وہ دن میں انہوں نے آکھیا بھی جناب نو تو گردوارے چوڑنا چاہیے. انہوں نے گل بڑی سونی کی تھی, انہوں نے کیا کیا حسین فقط شیعہ دا محسین ہے. گل میں کر گیا بھئی جڑے پہنچ گئے سلام حیدری. انہیں کہا کہ حسین فقط شیعہ نہ محسن ہے. انہیں گل کی تھی اگر توڑے دل تے گل لگ گئی تو زندگی اچ بڑیاں تبدیلیاں ویسے. انہیں کہا حسین ہر اس انسان دا اتنی دیر تک محسن ہے جتنی دیر تک اندے خون اچ غیرت ایک رتی باقی ہو. حیدری جیڑا صرف اپنے گھر اچ نہیں کسے دے گھر اچ بھی جاوے تو اندے ذہن اچ ہوے او ماں او بھینے او دھیے, پھر او بندہ سمجھے کہ اندے ضمیر دی چھتے حسینیت دا سایہ قائم. توجہ ہے سبحان. ولید دا دربار ہے نا, ولید دا دربار کے سامنے مولا حسین آ گئے. ولید آ دے حسین یزید آ دے میری بیعت کر لے. سید آ دے نے بکواس بند کر, نانا میرا رسول ہوئے بیعت میں کراں, سر نہیں ہلاونے بھائی. ماں میری بطول ہوئے بیعت میں کراں. اگلا جملہ سنے, فرمائے نانا میرا رسول ہوئے, ماں میری بطول ہوئے, بابا میرا اصول ہوئے اور بیعت میں کراں. سرکار فرمائے نانا میرا محمد عربی ہوئے اور بیعت میں کراں, ماں میری سیدہ ہوئے اور بیعت میں کراں, برا میرا حسن مجتبہ ہوئے اور بیعت میں کراں, فرمائے علی اکبر میرے نال ہوئے اور بیعت میں کراں, علی اصغر میرے نال ہوئے اور بیعت میں کراں, حسن مسنہ میرے نال ہوئے اور بیعت میں کراں. جڑے علم لانا چمنا ہر شب جمعہ علم دے تلے دعا کرنا واجب سمجھ دیو, تہاڈی تائید چاہیے. کمینہ تخت بہ کے آدھے بیعت کر لے. یزید کول طاقت بڑی ہے, یزید کو جنگ جو بڑے ہیں نا. مولا فرمایا بکواس بند کر, عباس میرے نال ہوئے. سبحان اللہ سبحان اللہ. ہاتھ اچے حیدری. فرمایا عباس میرے نال ہوئے اور بیعت میں کراں, علی اکبر جیا صابر میرے نال ہوئے اور بیعت میں کراں, علی اصغر جیا شاکر میرے نال ہوئے اور بیعت میں کراں. میں ایک جملہ آدھا, بندے تھوڑے مگر عقیدے والے بولے سن, کمینہ آدھا بیعت کر لے. یزید کل علماء بڑے خطبا بڑے. مولا فرمایا گل سوچ کے کر, مسلم بن نکیل میرے نال ہوئے. میں پتہ ہی تھوڑے مدیاں بولنا اس جملے. بسم اللہ ہر بندہ بولے حیدری.
فرمائے مسلم بن نکیل میرے نال ہوئے اور بیعت میں کرا محمد حنفیہ میرے نال ہوئے اور بیعت میں کرا سرکار فرمایا یزید خبیث نو جا کے میری طرف آکھی بے چاند تگیاں دے گھمنڈ چا کے لکڑی دے تخت بے کے تو ایڈا بے حیا ہو گیا ہے میری بیعت لوڑ تو پہلے سوچے تھا تو سفیان دا پوترے میں عمران دا پوترے تجھے بھائی حیدری پر میں تو سفیان دا پتر ہے میں عمران دا پتر دین بچاون والے حسین دیاں بھیڑاں جنگلاں چ رل کے مر گئے صدقے بھائی صدقے ایڈی عزت دا مالک علی پتر دا کفن کوئی نہیں تھی دی چادر کوئی دعا منگو شاللہ کسی دی دھی دے سامنے ہوں پہ وہ دنیا تو نہ ٹورا حسین بادشاہ دیاں تیرہ ضربات تے بی بی معصومہ دیاں منتاں اے شیعہ بندے دا کام نہیں برداشت کرتا میں دعا کیا کریں نظرہ سارے جھولیاں پہ لاؤں میں سیدان تمہارے واسطے ایک دعا کر کے جاواں پالنے والا شبیر مولا دے آخری ساتھ واسطے اللہ بی بی بتول دی سڑی ہوئی چادر دا واسطے اللہ جتنے آئین کشی ہے یہاں لے سننا تھے انہاں اتنا کریز کرے دھیاں لے جاوے بہنہ لے جاوے جندی ضعیفہ ماں لے جاوے پالنے والے انہاں ایک باری ہو جا بکھا جتے پیو کس داری ہے دھی نکھے نکھے ہاتھ بان کے قاتل دیا منتہ کرے اسی کربلا جا کے مقام ویکھو مظلوم جتاں لتھا ہے اتاں کٹھا نہیں بسم اللہ جتاں کٹھا ہے اتاں دفن نہیں ہویا جی میں بسم اللہ کرا علی دیاں دیاں بھائی تھوڑے تیرا راضی ہوں اس علاقے دے زدارو اتنا کماریا نے میرے مولا نو اتنا ماریا نے کربلا دے میدان میں جہندہ بس لگ دا او غریب نو مرہندہ جہندہ بس لگ دا اور اتنا کماریا نے میری سین معصومہ نو میری سین پیادی بابا میں دوڑتے اونٹوں سے کئی بار گری ہوں بڑے امیر ہے بھائی بڑے نواب بندہ جڑا جملے تہائے نہ کر سکے بابا میں دوڑتے اونٹوں سے کئی بار گری ہوں مارا ہے مجھے شمر نے ہر بار اٹھا کر میں بسم اللہ کرا ماں شبیر دی بھائی تھوڑے تراضی ہوئے عزادارو 1951 زخمان دا زخمی سید کربلا دا غریب حسین کہ مورخ نے جڑی زخمان دی تعداد لکھی ہے نا اسے مورخ پر سوال کر سکنے ابھی زخم ہو گنیند ہے جنہیں چویت ہو گئے انہیں گل لینا وقت مورخ نے زخمان دی تعداد کی میں لکھی ہے وقت مورخ خون نے کلم نل جڑا جواب لکھی ہے شیعہ اندھے جگر پھٹ گئے ہائیویں کرے ہے جویں جنازہ اٹھ دو پہ ہوئے اسا کیا اتنے زخمتان جتے حسین و کسے تیر مارے آئے اتھے دوئے نیزہ مارے آئے وہ جہندے زخمہ چھ زخم ہوئے نو اس مظلوم نو حسین میں بسم اللہ کرام لکھوری آقا وقت ہوئے آ تو پھر تفصیل نال بھائیاں بڑی پیار نال میں نے بلایا ہے مالک نا دی محنت قبول فرماوے عزاداری نا دی نسلہ جاری و ساری روے عزادار و رکابہ جھلیاں مرتجز نہیں فردا سیدہ دے مرتجز اگیا باس ہی لے گیا ہے علی اکبر نو برچی کھا گئی تم بھی ناراض ہیں جڑے پرانے زادار بیٹھنا تھڑی ہے نکل سی زمین تے ٹکر مار کے آدھے میں ناراض نہیں میرے پیروں دڑے سیدہ دے نظر پہ یہ چون سالان دی ماں سو میں جڑی گھوڑے دے سو منپی بیٹھے رو رو کیا دیئے کہ سارے جو تر گئے میرا بابا جو کلہ رہ گئے میرے باب کو نال نلی بن اے بزرگ مجلس بیٹھے میری گلدی تائید کرے سے آئی تو دا 15 سال پہلے جاؤ نا تو لوگ گھوڑے ہیں تو سفر کر دیا جس مقام تے گھوڑے نو روکنا ہوئے نا جس مقام تے اس مقام تو کچھ قدم پچھے جڑا سوار ہوندہ ہے اور رکابہ جلدہ ہے انہیں گا لے جس مقام تے جا کے سواری روک جاوے میں نے ہر بندہ ہے دے رنگے جواب دے جس سواری نو پتہ ہی نہ ہوئے میرے اتے سوار ہے یا نہیں
بسم اللہ جنہاں سمجھ آئی انہوں دی ہے نکل دی غریب دی سواری برآمد ہونی ایک مرتجز دی وفات جملہ سن لو اپنی مرضی نال نہیں رکیا مرضی نال رکیا تنو خیلے قدم تے جا کے رکیا کرو سوال کیویں رکیا اگلیاں گوڈیاں تے منہ زمین تے سڈ کے رکیا انہاں قدماں تے واپس ولے تے مرتجز نے شبیر نال گل کیتی رکیا دے مولا اپنی مرضی نال لتھیں یا میری غلطی ہے سید آدھے نہ تیری غلطی ہے نہ میری مرضی ہے میں نے نانے دیو ماں تو کھا زہین تو لائے ہے چلو میں ایک اور لفظ آخ دے ماں تھوڑے ہنجو دا سامان مد ویسی سید آدھے نہ تیری غلطی ہے نہ میری مرضی ہے میں لہنا ہی تھا ہی ہاں کیونکہ ہی وہ جائے جتھا میری ماں زہرہ ساری ساری رات والا نال بہاری دے دی ہے تے ہورا پوچھ دیاں تو نبی دی امن دی پلی ہوئی دھیئے بی بی جگہ بڑی سختے رون دیئے محمد دی تھی تے رو کیا دیئے بہاری تان دے دیاں مطا اس جگہ تے کوئی سنگریزا میرے زخمی نو زخمی نہ کر او میں بسم اللہ کران جڑے ہائے کر کے رون دے ہو دھیاں تے بھینا دا کوئی دو کلا جی میں بسم اللہ کران ماں شبیر دی بھائی تھوڑے تیرا ماں پیو دے نصیب ہو اس علاقے دے زادارو تڑپن مظلوم اے جملہ ایسے زادار اچ میں زور لاکے نہ پڑسا جملہ دسے سیکھیں دے دل لچ غریب دے جڑن دا دردے کوئی کمینہ جڑا غریب انو تیر مرندہ ہے کوئی کمینہ جڑا غریب انو نیزہ مرندہ ہے کوئی کمینہ جڑا غریب انو پتھر مرندہ ہے جن کوئی شے نہیں نہ لب دی تتی ریت چاہ چاہ کیا مظلوم دے زخمت سٹیں دے اے مرتجز نو باہمیں تیر پہ لگ دین تے باہمیں پتھر پہ لگ دین اے مرتجز ویدہ امام دے چیرے آلے پاسے بڑے غور لال امام دے چیرہ پیا ویدہ ہے ایک دو ترے چار پانچ لحظے دے بعد مظلوم آدن کے پیا دس دی اپنی زبان اج بول کیا دے مولا چادر تے جاؤ اے تو اڈائی کام میں یہ ڈیو کی ستر تیڑی سونی ہے چادر جو سید آدن کیڑی چادر کہ کیڑے جو رو کیا دے مولا جدہ پہلی بات تسا میری زین چھایا ہے مولا مدینہ جو خبر پھیل گئی ہے حسین زین تے بہن سونا پی لگ دے سید آدن وقت کیوں ہے رو کیا دے مولا میری سجی واگے توڑے نان محمد حد پایا بھئی واگے توڑے باب علی حد پایا رو کیا دے مولا میں توڑے دروازے تے گیا ضرورا پر مولا میں او دہلیز پار نہیں کی تی جتا سلمان داڑی نال بہاری دیتا ان ماتمی دی ہائے نہ نکلی میں نرمان لگ سی رو کیا دے مولا تو نی ماں نے چادر جو پا کے میرے سامنے کی تین تی بی بی اکے مرتضی جو پا لیکن گلد خیال رکھے ایو چادر جسنو نبیاں بھی ہاتھ نہیں لائے او میں درین قربان کر دے ماں مولا تیرے ماں صاحب تو ایو چادر جسنو نبیاں بھی ہاتھ نہیں لائے ازادارو حلی کربلا دی زمین سید آدن مرتجز اگر تے مرتے سان کیتا ہے تے وقت آج حسین سے نجر پہ آدین دا مولا اس ٹائم میں چجر کریم ہوندہ ہی ہوئے جڑا جنازے تے عطا کرے اس ٹائم میں چجر سید آدن ہاں اجر سن لے جب تک ذکر باقی ہے ضربہ میریاں پڑھ ہی سہنا نہیں نہیں تھوڑے بنے آئے کیتی ہے میریاں ضربہ نال برامدگی تیری ہو سی چلو میں لفظ تبدیل کر دینا تاکہ کوئی بندہ بھی خوش کا کلائے کہ نہ جاوے مجلسے سید روح کے پیادین اجر سن لے قیامت تائیں منتہ میریاں دھیدیاں پڑھی سے انہائے نکلی ازاداران دی بھائی میں بسم اللہ کروں انہا منتہ نال برامدگی تیری ہو سی رو کیا دے الحمدللہ سید آدن میرے درد کے مانگ کیا کھینا جڑا الحمدللہ و تسن میں ڈھیر دینا سید آدن اگلا جر سون دہمی دہنی ہو سی دیگر دہ ٹائم ہو سی میری چھوٹیاں چھوٹیاں دوتریاں تے پوتریاں سین جنا سنگلا موت دا کمر نال بدے ہو سی جنا موت دیاں کالیاں پٹیاں متھے تے بدیاں سین سید آدن دامی دی دیگر نو ایک بیدہ موٹا ہلا کے کھے سین ساڑے دادے دا گھوڑا کیڑے پاس ہوا او میں بسم اللہ کرام میں بسم اللہ کرام علی دیاں دیاں توڑے ترازی ہو میں اے پہلے مومن تو لے کے آخری کوئی جیت بیٹھے نا ایک گلدہ من جواب دیوں دے بعد میں وین کریں نا ازاداروں انہوں میدان اچھے منظر بنے ہیں انہوں ترے سال تے سات مہینے دی مریم کربلا کون آدھا یار کون آدھا غریب درون علی تھک پومن ہاتھ بن کیا دی بھپیا لیا اجازت دیو میدان اجباب ان ملن میں دیا میدان دی کیڑی حالت گھوڑے نال گھوڑے
نیزے نال نیزے، تیر نال تیرے، تلوار نال تلوارے۔ ازادار و معصومہ میدان نے چاہن فوجہ ہٹیاں، یا بی بی ایک ظالم نہ گھوڑے تیاندہ رٹھا، حد بن کے پیادی یا شیخ خل رہتا بھی ظالمہ کی دے میرا بابا رٹھائی۔ ظالمہ دے تیرے بابے دا نہ کیا ہے، بی بی عدیم حسین دی دھیاں۔ ان ہر بندہ من جواب دے وے کہ میں وین شروع کر دینا، اللہ نہ کرے میری دعا ہے مجلس تو بعد اسی خیر نال اپنے گھر نہ جاؤ، مجلس دے بعد پوڑے سے علاقے دے کسے گلی بازار کسے بھائی بزرگ نو چھوٹی چار سال دی بچی مل جاوے، کسے بھائی بزرگ دا دامن اپ کیا کہ بابے تے ماں نال مجلس چاہیوں، اے میں نہ رش دی وجہ تو وچھڑ گئیاں، میں میرے گھر دا راہ دسا۔ تو امیر بن کے بیٹھا رہے ہیں، کائنات رو رہی ہے مظلوم دے دردہ تے، رکھ اپنے سر تے قرآن تے، میں نیمان نال دسا تو اسنو را دسے سے یا تماچے مرے۔ جی میں بی بی آکے میں حسین دی دھیاں ظالم زین تو لہے آیا ہے، ایو جی آجر رسالت دیتا ہے معصومہ مٹی تے جھڑ پئیے، تلیاں تے کیوں ٹھیے نکے نکے عد بن کیا دیا ظالمہ ہن مار تھا نہیں آئی، ہون تا دسا میرا بابا کیڑے پاس گیا ہے۔ ظالمہ دے سامنے جا فوجن تیرا بابا نماز پیا پڑ دے، حل گئی کربلا دی نگری، بی بی پہلا وین کر کے آدھی، آج ناوے ساتھ آوے دیاں جو بابا میں ناب سٹے، تھی واپس توری پہلا قدم چاہے، ہیوانا دیاں گوڑیاں زمین چال گیاں، تھی دعا قدم چاہے اللہ دیاں ہورا دیوال کھل گئے، تھی تریا قدم چاہے جبرائیل حسین دکھن وغیرہ ہے، حقل مار کیا دے حسین اللہ پیاد ہے، میری جنت پیدا دی ہے، میری یہاں ہورا پیر رولیا نکواری دین بلا، سید جھولی بنا کیا دے ہون والا میں کربلا دے غریب۔ انج نہیں بھئی، انج نہیں رو، یہی میں جو حسین و معصومہ رونی ہے۔ چلو میں تن منظر بنا کے بکھا دینا، بابے دے کولا کیا دیے بابا میں نو آخری واری سینے تے سمال ہے، سیدہ دن معصومہ ہٹ جاؤ میں سینے تے جگہ بڑھے نا، ازادار و شبیر پہلا تیر چھکے ہے معصومہ کا، شبیر دعا تیر چھکے معصومہ ماتم کیتا ہے، تریا تیر شبیر دعا ہتھا نالوں کھا چھکے ہے، کانڈ کر کے آدھینا چھکا تیر میں واپس پہیوے، بی بی آدھی بابا تیرے زخم ڈھیر، ہن رومن دی نہیں ہن میں ماتم دی دعوت پیا دینا، ازادار و دھی دے نال گلا پیاں ہون دی اینا، یا کانڈ پیچھو شمر کمینا، چھنک دے کیا دے حسین کہن دے نال گلا کرین، جویں کمینے تے دید پیے سید دھی نو لکا بنا شروع گیتا ہے، معصومہ دا متھا چوم کیا دے میں انی پتر عمرائی بیتھا دوی چالے سیادہ دے او آگیا ہیو، میں بسم اللہ کران زادارو سید قاتل دی کوئی منت نہیں کیتی ہے، نظر امامت بڑھ کے معصومہ ٹر پئی ہے، قاتل دی کوئی منت نہیں کیتی ہے، جتنے سیدوں معاف کریا ہے مولا دے ماں صاحبن میں پردہ نہیں پا سکدا، تیمم کیتا ہے سار سیدے چھ رکھے ہیں کتے دے بچے پہلی زراب ماری ہے، زراب دا لگنا مان دریا دے ہیت لاشے جد بازو نال کوئی نہیں ہے، خازی دیا کپیاں یا رگا چو آواز آیا میں نو چوپا کھا گئی، ہائے بھین پھرا دی ویچہ جنگل کارا، وہ بلائے غازی آدھے میریاں بھینہ رولڑ، میں بسم اللہ کران لی دیاں دیاں بیرالی ہوئے نا، ازادارو جتنے ماتمی ادھر حد چھاؤ مجلس سے ماتمی حد بلند کرو، ہر بندہ الحمدللہ ماتمی ہے، میں ماتمیاں دے ونڈے دا وین پیا پڑدا، کمینے دوئی زرب ماری ہے علی اکبر دلاؤش تڑ پیے، ظالمات حسین چار زربہ ماری ہے نا زخم ہویا خون نہیں نکلدا، سیادات ہے کانڈ کار میں جواب دے وہاں حقل مار کیا دے اما زہرا میری گردر تو ہاتھ جال ہے، ازادار و ظالم مظلوم دیا زلفہ چہاتھ پائے، معصومہ ہاتھ بان کیا دیئے ہاتھ کاڈ میرے پیو لیا میرے معصومہ
مولا بھی شبی ہاتھ کاٹ میرے پیار دیا سلا فاچو باشندہ کا مجفا دا کانڈ خالی وے کھکے پیو مید دی نا دے تکلی فضیہ دا ماسوما من دریا دا دوڑیے چاچے دلاش دیا کیا دیے پیا سایا کاٹ کاٹ کتال کرے نہیں او تیرے ویر نشما رکمی نہ ہر ذرا بد دینا ہر بندہ سر دا ماتم کرے سر تے ماتم دا پرسا ظالم سر چاہ کے من دریا دا ٹرے بی بیا دیے کن وین کتا ناچ ناچ گیا دے ان دی لاش دے وینا یا yeah.